لله رب العالمين حمد الطيبين الشاكرين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين الطيبين الطاهرين. لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. اللهم ربنا لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا عدوا إلا خذلته ولا مجاهدا إلا نصرته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. إله العالمين دير مبارک و عظیم مجلس کے خدایا من گناہگار پر مجلس کی داسیو اللہ خطاکار و سیاہکار یو یا رب خستا نام لے ویو استاد محبوبی کبریا امتیان یو اللہ تا باندے ستا پا کلام باندے ستا پا محبوب باندے فرشتو باندے خدایا پا تمام ضروریات دین و ایمان دے اللہ دے کمزوری ایمان دا خاطرہ زمون دا طول مغفرت او بخل او فرمائے. اللہ منتا گناہن او بخی اللہ منتا گناہن او بخی یا اللہ گناہن او دی مجرمی حالت کے قطع تا مقام اخش خدایا دیر وے نقصان کی بیو اللہ منتا قل جرمنا خدایا قل جرمنا منتا معاف کی یا رب ذو الجلالہ دے عظیم مجلس برکات خدایا دا پا هم باندې او زمون چکم مشران وفات شوی دی دا غی پا قبور باندې نازل کی اللہ پا دی طول محلی باندې نازل کی اللہ قرور کے دیر ترسر لگیا دی مبارک مجلس تے غوگی خیدے او خوشحال دی اللہ دا آغا ترسر پروردگار عالمہ دا حیاء او دا عزت جو نصیب کی اللہ دا فرحت او دا خوشحالے جو نصیب کی اللہ کمو ترسر پا کورونو کی چی تنگسیا و مشکلات تی پریشانی دا یا بازی ترسر دا خاون دا ڈڑی اگا تنگی وی او سر زیادی او ظلم کی یا نور مشکلات و سر مخامخی اللہ آغا ترسر چلی مجلس سر محبت و مینہ کی خدا دا غی تمام تر مشکلات ختم کی اللہ خوشحالی زندگی نصیب کی عظیم مجلس خدا دائی سنگت مولی سے محترم و فرمائی مسجد سر علماء و مدارس و سر دیر محبت ساتی باوجود دا کمزوری مالے او غربتنا اللہ دا دی محلی خدای دا علماء پصف کی پورز در کامل سے نصیب کی اللہ دا دی محلی معاشی حالات مستحکم او مضبوط کی جمعات سرے دا کم محبت کردی رب دا دی پا عیوز کی وسرطہ محبتو کی اللہ دا مجھو کے علماء صلحاء پیدا کی ابقیاد زمانی اولیاء پکی پیدا کی اللہ دا طول رونا منچیو فروردگار عالمہ مون پا مخصوص بندگانو کشمار اللہ مون کی چکم رونا دا سی پا مخی گیری نشتا خدا دا دی واجب حکم دا اطاعت توفیق و تنصیب کی اللہ دا دے او تمام جرائم و گناہنونا منتدہ توبی توفیق نصیب کی مبارک میاشر روان دا اللہ دا غی برکات منتدہ نصیب کی مجلس کم مریضان دی اللہ صحت یاب شفا یاب کی اللہ پچا قرضی دی قرضی ختم کی اللہ دا چاما کاروبار کی خدا نقصانات تی دا تاوانون نقصاناتو نے اساتی اور جکم نقصانون و تاوانون شوی دی اللہ دا غی ورطا پا بدل کی نفع او گٹی نصیبہ کی اللہ کمونا چدل دا کناسی او پڑکی یو جائز تقاضا او حاجت تی خدای منتیوینی لی خود اڑکی اغلری اللہ دا چاپ چی پڑک س جائز حاجت تی پخوری و پاحسن و اعلی و بہترین طریقے و تا پورا کی اللہ دا چا اولاد نشتری اغیتا اولاد عطا کی اللہ چا چا اولاد شتا نیک عمل صالح ورطلوے کی اللہ مریضان مجلس کی بئی اللہ شفاء او صحت نصیب کی قرون کی کم مریضان دی اسپتالون کی دی اللہ طول تا صحت کاملہ او عاجل نصیب کی اللہ مبتدا ہر قسم بیمارونا شفاء کاملہ عاجل نصیب کی دارالعلوم حقانیہ دارالعلوم نوشیر و تمام دینی جامعات
داغی الہ العالمین ضروریات دغیب و خزانون پورا و فرمائیں دین دگنی راچونی ترقی و تنصیب کی نا بچی کامیاب و کامران کی مور پلار و استاذان و پارا بالخصوص حضرت مولانا سے دپارے قرۃ اعین باقیات الصالحات و گرزی برکات پا تمام محلہ بانی نازل کی نا پروگرام پہ انعقاد کی چکم رو سے خدمت کرے دی منڈا ترڑے والدہ اللہ غٹور تا جزائے خیر نصیب کی چاہ شرکت کرے چاہ محبت کرے دا مینا او خدا چاہ وگی خدر طول خدا دارین و سعادت بان سعادت مند کی اللہ کو ہمیشہ دا علماء مدارس و نیکان و صالحات صلاح مربوط لرے اللہ من دا قسمہ قسم مرزوننا او دا دی زمانی دا فتنون محفوظ کی او کم خلق چی دا سوشل میڈیا و مختلف ذرائع صلاح دا مسلمانان دا ایمان دا سرکون کوشش کی اللہ دا دغی داکوان و زمین دا طول حفاظت نصیب کی اللہم ربنا آتنا فی الدنیا حسنہ وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان برحمتك يا أرحم الراحمين.